تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 705. در این برنامه هنرمندان احمد عبادی، اسدالله ملک و جهانگیر ملک قطعاتی را در مایهٔ افشاری اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 705 تک‌نوازان.